امروز ما آمدم ده مری‌آباد. از خاطر ازی ما ده مری‌آباد آمدم که 22 جون که امروز 20 جونه، 22 جون پروگرام ده نام هزاره کلچر دی برگزار موشه که مابین ازو تمام فرهنگ هزارگی، ثقافت های هزارگی نشان داده موشه. ریزه ریزه استالز اینا جور کده، مابین هر استال یک نمونه نشان میده اینا، از کالای هزارگی گرفته تا کتابای هزارگی تا نان هزارگی. 10 بجه تا 5 بجه همی کارا موشه. از 5 بجه تا شو ره 10 بجه، 12 بجه را ده نام میوزیکل نایت اینا جور کده. هر چقدر خوانندای هزارگی که هسته اینجا میایه می‌خوانه برای شم. و ناگفته نمنه، کنفرم گفته نمی‌تونم که شاید مو لایو استریم هم کنی ای برنامه، مکمل برنامه را ده بله یوتیوب. ما مورم ده یک جایی که یا تمرین مونه، امو یک ریزه اکت خو که بله استیج کدنی است، او ره مو موری توخ مونی. یا اینجا فعلا تمرین موکد، ما جانان تمرینات شی ما ویدیو گرفتم. باز از اینجا ای طرف استادیوم تونی که چه قسم اینجی. تیتر ضرور توخ کن، تیتر لازمی توخ کن بچه‌ش، ایتر مزیدار تیتر، شکسپیر استایل والا اگو تیتر، اولنه دفعه اکسپریمنتل ده زیبوی هزارگی، مزیدار، ضرور انجوای مونین. مو هم آمادی امی ده جریان ازی که وا تمرین مونه بله تیتر، اور توخ کدی، مور خودون مور مزه کد. هر چقس که اکټرز استه، اونا تمام مسلکی، اونا خواندن، اینمی د نمزی فیلد خواندن، لیسانس درن، هر کدام ازونا د منه نمزی چیز دگری دره. لازما که استه تو فرق ازور مینگرنین. امی عام تیترا هم ازو پیش شده، ای دفعه که استه بسیار یک تمام هنرمندا که اینا پرفارم مونه هر کدام ازونا. باز حتما د برنامه باین، 22 جون زیاد شم نره. باز یاره انشاءالله بله استیج لایو اوش مونین. خو مو فعلا هم ده اینجی ده برو نمزو استادیوم که 22 تاریخ اینجی امو هزارگی کلچر دی اینجی مناو موشه. باز ده باره ازی فنکشن ما کمتر موفامم. باز کد از ما اینجی فعلا امو تو خبر نیستین که سجاد بای کد از ما هسته اینجی. خو ازی بعد موری امی شمور یک تور سجاد موبره که تمام چیز شمور دنه دنه نشان میده. خب، اینی مرکزی دروازه. خب، از این مرکزی دروازه از اینجی که استه اینی جلسه‌گاه شروع موشه. آره، بر دیگه انټرنس از مو یه که تا بال کار جاری. داخل که شدی، مابین نزی اگر طرف بال ببره، اینی که استه یک امتر مانومنت جور شده که فلگ خود HDP. از داخل از این مو داخل درون مایی. اینی مختلف دیگه استالز استه که هنوز د منش کارا جاریه، یک بلوک ازنا بنده. بلده روز ویلکم امو 10 بجه وقتی که وزیر اعلی و دیگه مهمانای خاص مایه، خصوصا نماینده دیگه قوما، اونا رم مو ویلکم موگی دزی برنامه. بس بلده ازنا اینی یک دنه ارینجمنت جور کده، یک دنه استیج که اونا ره ویلکم دده. اینی اگزیت پوینت و اینی استال که مینگرنی روی بروی ازی قبلاغ هزارگی و روی بروی منه ازی هال، منه ازی سیشنز موشه، منه ازی هزارگی مشاعره موشه، منه ازی پینل دسکشن و تمام سلسله موشه. سلام دوستای عزیز، همونطور که شما شاید اطلاع داشته باشین که روز هفته 22 جون هزاره کلچر دی ره مو مناو کده تحت HDP اور امید مونم که تمام شما شرکت کنین. یک نو اکسپیرینس استه. کلچر یک بسیار ضروری چیزه منه زندگی اقوام اور کلچر نارملی موگه یک میموری یک قوم استه. اگر تو یادداشت نداشتی، سمجھو دیگه هیچ چیز نداری. یاد شم باشه چند سال پیش د اگو 2015 بود، یک دنه ریزه آقای از مو بود، موگفت که بلوچ کلچر دی موشه، پشتو کلچر دی موشه و ای خواهش موکد که کشکی یگو تر روز بایه که مو هم هزارگی کلچر دی خور مناو کنی. او اینی آقای مو یه، فهمیدن؟ 2012 بود، صدف ناز مو موگفت کشکی یگو تا روز بایه که مو هم هزارگی کلچر ڈے مناو کنی. اینی صدف ناز بود. چطور صدف ناز؟ و امروز بالکل د موزرون خود شی، د قیادت خود شی، د حصه‌داری خود شی، امروز مو افتخار مونی که کلچر ڈے از مو درو مناو موشه. امیتر که مو تمام، ما گزارش کردم از تمام که اور آلی هم گزارش مونم که تمام خوارای مو، مادرای مو، پدرای مو، تمام دیگه صبح بایه د اینجی هزارگی کلچرل ڈے مو ره بایه، استالای از مو ره سیل کنه و د خوشی خوشی اینا ره بایه سیل کنه، گپ بوگه کد ازنا اور ازنا سوالا پرسان کنه که اینا برای چیز استه، اینا چیز کار مایه اور اینا از کی استه. سر شما گو پیغام. زنده باد. بس از طرف از ما اینمیه که نگه که گویا مو خبر نشدی، د برپور طریقه شرکت کین و باین انجوای کین و ای یک سنگ میل استه، بنیاد شی استه، ای ره شمو باید مضبوط‌تر بیلین تا که مو هر سال ایر مناو کنی. بالکل سر، ازی وری خوشیا خدا مو ره د سال پنج دفعه بیده، 10 دفعه بیده، مو امی رقم مناو کنی. اگو هزارگی کلچر ڈے وری اگو ایتر بهانه باشه، بلده خوشیا د مابین غم دیده مردم نیسته. تشکر، تھینک یو. باز قد ازو خاطر یک چیز همیشه که گفته موشه نه، موگه خدا خبر سیال از سیال که مندنی شد، خدا گوش و بینی بردنی شد نه. چونی مو بین از پاکستان که زندگی مونی، قد سیال قوما زندگی مونی و کوشش از مو می باشد که باید مو هم مثل دیگه وری امی روز خو ره بسیار د برپور طریقه مناو کنی. بالکل. مو از دوستا خواهش دارم که اونا برپور باید شرکت کنن. بالکل. شما طرف ازی کنٹریبیوشن تنظیم بالکل اگو نظرانداز شدنی والا نیه. مابین ازی تمام برنامه ها کنٹریبیوشن تنظیم بسیار زیاد. هر قدر انمیج که اسٹالز مو مینگرنی، بیشتر اسٹالز که استه ازی تنظیم نسل نو هزاره مغول استه. حتی که اگر شما بینگرنی چیرمین تنظیم خود اونجی درو قد خشتا بازی کده ره، مطلب کار کده ره. الرحمن الرحیم. قومای گل، سلام علیکم. د سلسله 22 جون روز کلچرل ڈے آزره، دیگه ماشاءالله کارا د بسیار د زور شور جاری استه. امروز د خان سیمنه روز استه که ممبرای تنظیم و تمام قوم دوست جماعتا د ضمن آزره کلچر ڈے کارا کده رهی استه. انشاءالله مو امید مونی که ای روز را تمام آزره د سراسر جهان بسیار د جوش، بسیار د ولوله و بسیار د عزم و مصمم هر سال باید برگزار کنی. انشاءالله منی ازی که استه کلچرل ڈے اسٹالای شی که مو بری مردم از خود خو که کوشش کده که امی ثقافت آزره را مردم را یا قوم خو ره نشو بدی. دیگه بری ازی که استه یعنی خانه که یک عروس خانه منه، بری ازو مو خانه شی ره جور کده، یک خانه آزرگی باید چی رقم بشه، اونو ره استه، آتش خانه آزرگی استه، دیگه بیٹک آزرگی استه، دیگه لایبریری مو د منی ازی یک کتابخانه را ایگزیبیٹ مونی که د منی ازو انشاءالله هر کتابی که تعلق د مردم آزره دره، او کتاب را انشاءالله مو اینجی نشان میدی. ویزیٹ کن، دو ویزیٹ، اینجی ماین هر چیز را شما مینگرنین و انجوای مونین. دیگه اینمی بود برنامه، ضرور باین. د اینجی که استه فی الحال الله حافظ. طرف بسم الله موری. خو ای ولاگ هم اینجی ختم موشه دیگه. ما باید زود برم خانه و ایر ایڈیٹ کده برای شمو شیر کنم. باز تا دیگه ویدیو را، فعلا بای بای.